السلام علیکم سنگت، میں تہاݙا بھرا شاہد سرائیکی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی جھوک تے رنگ۔ اڄ دا نیو تے مزیدار ولاگ سٹارٹ کریندے ہیں۔ اس ولاگ دے وچ اڄ جیڑھا تہاکوں خوبصورت سرپرائز ݙیوݨ والے ہیں کہ اساں ہیں وقت ہیں گجرات دے وچ۔ میکوں تقریباً ہک مہینہ تھی ڳیا گجرات دے وچ، اب تہاکوں ویڈیو کوئی کائنی ݙکھائی۔ بس چھوٹے شارٹ ویڈیو سݙیندے آں حق واسطے، لیکن سب ٹائم نہیں لڳدا۔ پر اڄ رات the time کڈھے سے تہاکوں گجرات دا منظر لازمی ݙسوں ہک واری۔ میرے نال ہیں میرے پیارے دوست ماجد۔ اے ساݙے نال اے وی ہݨ ہیں، تقریباً ݙو ترے ݙینہہ تھی ڳئے، ول میں کہ انہاں دے نال اساں رل تے جیڑھا ولاگ بݨیسوں اور تہاکوں اڳلا منظر ݙکھیندے جو کہ سارا ہی اساں۔ تے دوستو، ݙیکھدے ڄلو اساں ایں رکشے دے وچ ٻیٹھے ہیں تے ویندے پئے ہیں جی ٹی ایس چوک گجرات۔ جی ٹی ایس چوک پہنچݨ والے ہیں۔ اے رات دا منظر ہے پورا گجرات دا۔ لتھے ہیں جی ٹی ایس چوک، تے ہوں کن بعد پیدل ٹردے ویندے ہیں، ایویں گھمدے ہیں، پھردے ہیں، تہاکوں شہر ݙکھیندے ہیں۔ سارے پچھوں ایویں ݙیکھے جی ٹی ایس چوک سارے پچھوں ایویں۔ ٹردے ویندے ہیں تے اس توں پہلے تساں اے ݙیکھ گھنو منظر سارا جی ٹی ایس چوک دا۔ اے جی ٹی ایس چوک وے گجرات جی ٹی ایس چوک۔ ٹھیک ہے نا ویورز، تساں اے ݙیکھدے ونڄو سارا منظر بہترین ہے۔ تے نال دے نال ساݙی ویڈیو کوں لائک we کر چھوڑو تے سبسکرائب لازمی کر چھوڑو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاں تک آسانی نال پہنچ ونڄے۔ تے اڳوں ماجد بھرا ٹردا ویندے وے۔ ویورز، ماجد بھرا جیڑھا ہے نا روڈ کراس کریندا پئے تے ویندے پئے پرلے ہتھ تے ولا اتھوں واپسی بیک ویندے۔ ایں کہ ویندے پئے ہاسے ساکوں سوچ تھوڑی جئی جیڑھا نا بدل ڳئی کہ واپسی ویندے ہیں کݙے ہوٹل تے چاہ شاہ پیندے ہیں۔ ول اوں کنوں بعد بٹ چاہ والا اتھاں ٻہوں مشہور ہے، بٹ چاہ والے کنے ویندے ہیں چاہ پیندے ہیں۔ ماجد بھرا او کھڑے وے روڈ کراس کریندا پئے۔ تے میں وی روڈ کراس کریندا تے دراصل تھوڑا بہت گاݙیاں آمدیاں پئے۔ میں روڈ کراس کر ڳیا تے ماجد بھرا سامݨے روڈ کراس کر ڳئے وے۔ میں وی اوندے پچھے ویندا پیا، روڈ کراس کیتی ویندا۔ تے ماجد بھرا ویندا پئے۔ جی ٹی ایس چوک دا تساں منظر ݙیہدے ڄلو۔ ویورز، ہݨ تاں پڄ ڳئے اساں بالکل ہی جی ٹی ایس چوک دے وچ۔ سامݨے ݙیکھو، اے بورڈ لڳا کھڑے ہوندے تے لکھا کھڑے جی ٹی ایس چوک، لیکن اے صاف نظردا نہیں، رات دا مسئلہ ہے نا حق واسطے۔ تے ایݙوں وی گاݙیاں وے چار سائیڈ تے اے سڑک ویندی وے، حالانکہ ہک ہتھ دے وچ چوک ہے جی ٹی ایس چوک۔ اور تساں منظر ݙیہدے ڄلو۔ اے سامݨے بٹ لکھا کھڑے کڑھائی والا، ہک بٹ کڑھائی والا، لیکن ٻیا ہے بٹ چاہ والا، اساں اوں کنے ویندے پئے۔ کہ جے سوہݨے سوہݨے اتھاں فروٹ لڳے پئے نے وی آئی پی، آئے ہائے۔ ݙیہدے ڄلو منظر۔ کہ جا بہترین فروٹ ہے وے۔ ریڑھیاں لڳیاں پئن۔ چاچا جی بند کریندے ودن، کیونکہ ٹائم تھیا ودے ڈھڳ سارا، 9 کنوں اتے the time تھی ڳئے، 9:30 تھی ڳئے۔ اے ݙیکھو سامݨے وی آئی پی۔ روڈ کراس کریندے پئے، بٹ چاہ والے کنے پہنچ ڳئے تے ول دوبارہ جیڑھا نا روڈ کراس کرݨی پئے ڳئی واپسی تے بٹ چاہ والے کنے ویندے پئے۔ اے فوڈ پانڈا والا کنے پہنچ ڳیا تے اے ݙیکھو چاہ ݙیکھو کیویں بݨدی پئی۔ اے بھائی جان کاریگر ٻیٹھے ہوئے۔ بدل کے چاہ لیکن ڳئے سے ولا واپسی ویندے پئے، چاہ پیندے نہیں سے۔ ماجد بھرا تے چاہ نہیں سے پیندے۔ ڳئے سے ول جگہ ہے کنے فل ہے تے حق پاسے چاہ پیتا کن سے ٹائم لڳ ونڄے۔ ول جیڑھے ویندے پئے ہیں، میں کہیا چل چپس کھاندے ہیں، تھوڑی جئی چپس کھاندے ہیں، ول جیڑھے نا واپسی ویندے ہیں۔ تہاکوں منظر ݙکھاسے میں چھوٹا موٹا، اور تہاکوں ݙسا وی ݙتے سے گجرات دے وچ رہندے پیوں۔ تے حق واسطے جیڑھے نا، اے ہی چپس والا۔ بدل ڳئے وت ولا جیڑھے نا چاول چھولے کھاندے ہیں، کیونکہ روٹی the time ویسے تھیا کھڑے، تے پچھوں تاں لیٹ روٹی جیڑھے نا بچی پئی سو تاں کھا کے چلو تاں کہنا۔ ول ٹھڈی تھی ڳئی روٹی حق واسطے، ول ماجد بھرا دے چاول چھولے کھاندے ہیں۔ ماجد بھائی ݙیکھو، ایݙوں ٹھاٹھ پاٹ نال ٻیٹھے وچ ہے۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ چاول چھولے والے دا جیڑھے نا ہک ریڑھی ہے غریب، اوپر چاول چھولے لئی کھڑے ہوئے بندہ۔ وی آئی پی منظر ہے۔ چاولیں دی پلیٹ آ ڳئی، بندہ ݙے ڳئے۔ ماجد بھائی ٻیٹھے نے، شروع کریندے ہیں۔ کہیں نے کھاوݨے بھرا تاں آ ونڄو، بسم اللہ۔ آہا، ویور ݙیکھ تے مزہ آندا پئے۔ تہاکوں مزہ آندا پئے ہووے تاں آ ونڄو جی، بسم اللہ۔ کہیں نے کھاوݨا ہووے بھرا نے تاں۔ مولیا شولیا، گاجر، سلاد توں پاتا ہویا۔ ماجد بھائی کوں سارے مریندے ٻیٹھن، او چمچ ݙے ڳئے ہک۔ تاں اساں آکھے ݙو چمچ ݙیون تاکہ میں بس اساں چیک کرنی ہے گزارا۔ چکھے تاں سہی ہن کیویں جے، پہلے دے لڳدے تاں وی آئی پی ہن۔ آہا، ویورز مکس تھی ڳئے تے ہݨ ماجد بھائی انتظار ٻیٹھن، چمچ ݙیندا پئے۔ اٹھ ڳئے چمچ گھنݨ، کیونکہ او چمچ ݙے کے نہیں ڳئے۔ اے ماجد بھائی سامݨے کھڑے وے تے اے چمچ گھن تے آندے پئے۔ بسم اللہ پڑھو ماجد بھائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ول آئی، ول آئی۔ جیویں پرتے ڳیا کرے، ایویں ہݨ کس کرݨا ہے؟ ہاں ہاں۔ ولا ڳیا۔ اسے ہݨ جو لوہی کے لکھا جو۔ گودام میں جو کرنا۔ کیا؟ صحیح۔ ہاں؟ خود ہی جول کڈھو تو صحیح، جول وٹ۔ کھڑے رہو نا پہ۔ پلاؤ، دال چاول تے وی آئی پی مزہ آ ڳیا۔ ول بݨیندے پئے واپسی۔ بارش دا موسم، اڄ ویسے وی بارش ہݨ آندی پئی ہے۔ بارش تھوڑی فار شروع تھی ڳئی ہے، ٹھیک ہے نا، کݨ مݨ مار بجے بعد بارش شروع تھی ڳئی ہے تے اساں ویندے پئے ول واپسی۔ اجازت، کیونکہ اساں پہنچ ڳئے ہیں اپݨے مکان تے، گودام تے، جتھاں کم کریندے۔ تے ول تہاکوں ملسوں اڳلے ویڈیو وچ، تہاکوں ملسوں۔ پورا ول تہاکوں ماحول ݙکھیسوں وی آئی پی۔ تاں اساں ڳئے سے ہݨ میں کہ دوستاں کوں ݙساوے کنوں کہ گجرات آ ڳئے سے۔ ہاں، بھی تے تھوڑا تے روح کوں ہوا وی لوایوں۔ اے وی تہاکوں ݙسا ݙیوں کہ اساں ودوں، اے نہ سمجھو جو کہیں نہیں۔ تے چینل وی ہے الحمدللہ، اینکوں لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو تے سپورٹ کیتا کرو، تہاݙی وݙی وݙی مہربانی۔ تے دوسری ڳالھ اے ہے کہ میں جیڑھا ݙو ویڈیو سٹے پچھوں تے تساں سپورٹ نہیں ہوئے کریندے پئے، ساکوں ویوز چنڳے نہیں ملدے پئے، تے مہربانی کرو انہیں کوں ویوز ݙیو، تمام ویڈیو کوں ویوز ݙیو اور ویوز ساکوں چنڳے ݙیو پورے چینل تے۔ مہربانی، شکریہ، اللہ حافظ۔